بسم الله الرحمن الرحیم بندات پا اللہ نامہ کے اسک باز مہربان و زبر رحم کنو کے والعصر سوگندنت زمانگے ان الانسان لفی خسر بے شک انسان تباہی تہا انت إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر بید آمایا کے ایمان آورت و نیکی کار کت و وطم وطا سوج و سر کت حق کے و سوج و سر کت صبرے ای صورت بابتا امام شافعی رحمہ اللہ ای ابر باز مشہور انت کہ اگاں قرآن تہا ایوکا امی صورت نازل بیتے ہمیں وط پا مردمانی ہدایتا بسا یک انسان یہ کامیابی وسطہ کجام کار ضروری انت ای صورتا امشانی بیان کتگ اولمی ایمان و یقین اشے مستر رکن توحید انت کہ یقین اللہ سرا ایمان آرگ ببیت او ایوکا امائی سرا توکل او بروسہ کنگ ببیت او عبادت ایوکا امائی کنگ ببیت او بس گو آئیے دے کس اچ وڑا شریدار جوڑ کنگ مبیت آئیے درائیں ابرانی سرا اما وڑا ایمان آرگ ببیت کہ آئیے لوٹ و منشا انت دومی نیک عمل اما انت کے قرآن و حدیث تہا نیک گشک بیتگ او آیانی کنگے حکم اتکگ او سنت رہبندہ کنگ ببند اگا نا آیانی تا بدت اور بوگڑا اچ کار نیاین توری عمل سر ظاہرہ جوان عملی بی او آئیے کنوخ مخلصی بی سیمی حقہ بزیری او دگرہ آئیے زیرگ حکمہ بدنت بزا امر بالمعروف و نہی عن المنکر بکنت نیکی حکمہ بدنت او چا بدیا منع بکنت واہ تو آلاتانی پابند نبیت بلکہ ار وحدہ امشہ بچاری کہ منع اللہ حکم ای بابتا چیئیں مومن یک مزنی صفتی ہمیشہ کہ ہر وحدہ حق کے امرا بیت حق اما انت کے اسلام آئیے حق بگشید ایوکا چا اکلا زانگ نبیت اشی وسطہ چا وحی رحشونی زورگ لوٹیت کہ آئیے علم و ذات قرآن و حدیث تہا انت چارمی ہمشہ سرا صبر کنگ بیت او یک دگرہ ہمشہ وصیت کنگ بیت ای راہ مرد میں سرا بازیں پریشانی و مصیبت کیت بلے وتی پادا مہ کنت او آدگے مسلمانی براتا ہوں ہمشہ وصیتہ بکنت اگر یک انسان یہ تہا ای صفت ما بیتا گڑا بزا کامیاب انت اگا نا آئیے زندگی پہشک گوزگا انت آئیے آثر دوزائے آسنت